ھازىر مەسىلەن، بۇ كېڭەش پالاتاسىغا سۇنۇلدىغۇ ئەمدى. نۆۋەت بۇ ئاۋام پالاتاسىدىن. كېڭەش ئادەتتە نورمالدا كېڭەش پالاتاسىنىڭكى قاراپ چىقىشىغا قانچىك ۋاقىتنىڭ ئىچىدە قاراپ بۇنىڭغا كېڭەش پالاتاسىدىن ئۆتىدۇ؟ ئەگەر بۇ يەردە دەيلى 1% ئېھتىماللىق بولسىمۇ، مەسىلەن، رەت قىلىنغان تەقدىردە بۇنى يەنە قايتىدىن كۈن تەرتىپكە كەلتۈرۈپ، مۇشۇنداق داۋام قىلامدۇ ياكى قايسى شەكىلدە بولىدۇ بۇ؟ يوق، بۇ يەردە ئەمدى بايام دەپ ئۆتكىنىمدەك، ھازىر ئەمدى بۇ رەت قىلىش، قالايمىقانچىلىق چىقىش، ئىختىلاپ چىقىش مەسىلىسى مۇشۇ كېڭەش پالاتاسىدا سۇنغان قانۇن لايىھىسى مەتنىنىڭ، ئۇ يەردىكى ماددىلىرىنىڭ كېڭەش پالاتاسىدا قوبۇل كۆرمەيدىغانلىقى بولىدۇچۇ. ئۇ يەردە زاتەن سۇنۇلمايدۇ ئۇ چاغدا. چۈنكى دەيدۇ، بۇ ماددىلارنى بىز خالىمايمىز، بۇ ماددىلارنىڭكى بۇ يەردە بولماسلىقى كېرەك دەيدۇ. يا بولمىسا قانداق بولىدۇ؟ كېڭەش پالاتاسىغا، كېڭەش پالاتاسىدىن ئۆتۈپ، نېمە، ئاۋام پالاتاسىدىن ئۆتۈپ، كېڭەش پالاتاسىغا بارغان چاغدا كېڭەش پالاتاسى ئۇ يەردە تۈزىتىشلەر كىرگۈزىدۇ. ماۋۇ ماددا بولماسلىقى كېرەك ئۇ يەردە، ما ماددىغا قوشۇلمايمىز دېگەندىكى، بۇ قايتىپ كېلىدۇ نېمىگە؟ ئاۋام پالاتاسىغا. ئاۋام پالاتاسىغا قايتىپ كەلگەندىكى، ئاۋام پالاتاسىدا ئەگەر شۇ ماددىلار، بۇنى ئېلىۋېتەيلى دېسە، بۇ يەردە بۇ قانۇن لايىھىسىنى سۇنغانلار ئۇنى ئېلىۋېتىپ، كېڭەش پالاتاسى بىلەن يەنە ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىكى بۇ يەردە كېڭەش پالاتاسىدىن ئۆتكەن قانۇن لايىھىسى، نېمە، كېڭەش پالاتاسىغا سۇنۇلغان قانۇن لايىھىسى ئاندىن ماۋۇ ئاۋام پالاتاسىدىن ئۆتكەن قانۇن لايىھىسى بىلەن ماسلاشتۇرۇلىدۇ. تۇرۇپ بىر نېمە كېلىدۇ، بۇ يەردە كونفېرانس دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىككىسى بىرلەشتۈرۈلىدۇ ئەمدى. ئەمدى بايام دېگىنىم، ئەمدى كېڭەش پالاتاسىدا بۇنىڭكى ھېلىقى قايتۇرۇش ئېھتىماللىقى يوق دېگەنلىكىمىز، ئوخشاش مەتنى ئوخشاش بولغان ئۇيغۇر سىياسىتى قانۇن لايىھىسى كېڭەش پالاتاسىدىمۇ ئوتتۇرىغا قويۇلدى. ئۇ يەردە ئەمدى بۇ يەردىكى مەسىلە نېمە دېسىڭىز، مۇشۇ قانۇن لايىھىسىنىڭ، مەسىلەن، جون كورتىس، يۇتا دېگەن شتاتنىڭكى جۇمھۇرىيەتچى سېناتورى جون كورتىس ئەپەندى تەرىپىدىن سۇنۇلدى ئۇ قانۇن لايىھىسى. ئەمدى مۇشۇ قانۇن لايىھىسىنى ئەمدى مۇشۇ نېمە، كېڭەش پالاتاسىنىڭكى تاشقى ئىشلار كومىتېتى بار ئەمدى. تاشقى ئىشلار كومىتېتىنىڭكى ئۆزىنىڭ كۈن تەرتىپىگە ئېلىشى، ئۇنى قاراپ چىقىشى، شۇ يەردىن ئۆتۈشى مەسىلە ئەمدى. ئۇ يەردىن ئۆتۈش ئېھتىماللىقىمۇ چوڭ. چۈنكى ئۇ كېڭەش پالاتاسىنىڭمۇ ھازىر جۇمھۇرىيەتچىلەر ھاكىم بولغاندىكىن، ئۇ كومىتېتنىڭمۇ، كېڭەش پالاتاسىنىڭ تاشقى ئىشلار كومىتېتىنىڭمۇ نېمىسى، رەئىسى، كومىتېت باشلىقى بىر جۇمھۇرىيەتچى. ماۋۇ قانۇننى سۇنغان، قانۇننى تونۇشتۇرغان سېناتورمۇ جۇمھۇرىيەتچى. شۇنىڭغا بۇ ئىشلار ئاسانراق بولىدۇ دەپ ئويلايمەن. چۈشەندىم. ئەمما بۇنىڭكى ئەلۋەتتە بۇ مۇشۇ يىل ئىچىدە بۇنىڭ ئۆتۈپ كېتىشى كېرەك ئەمدى. بۇ بىر ئاي ئىچىدە ئېلىنامدۇ، 2 ئاي ئىچىدە ئېلىنامدۇ، ئاشۇ نېمە، كومىتېتقا كېلەمدۇ، شۇ يەرگە كېلىپ شۇ كومىتېتتىن ئۆتۈشى كېرەك.